كبرنا أملاك يهم هاللويا بعد مصحف قدس حزنا رومي 10 تخلت كان حد زلو كان نبينا رومي 10 تخلت توصي حدا كسر بارسي أحواتي نسقاهم هياون قدوسن أملاخ بح زبل مسوات يركم كتغربوا بمهرة أملاخ مقدركم ألخو إزي مالت إتيناي أمرو منفساوي أقلبلوتكم إيو إتي سناين بح زبلن ملوفات أملاخ انتاي مخانم انتي ختمر مرس بمحداس حسابكم تلوتم بر نزعلن زيئة أيتم سروا خبرنا أملاخهم يسوس قويتاي كم كريستيانات زي وصاني زخانة إيو أبي وقتنا لايفنا نقبرز لنا أجزاء بيرس اليوم على خبرنا أملاخهم ناي لو ما أنت سكتي محدث أمره الوعد بمحدث أمره تايم قبر ملوا خبرنا أملاخهم يسوس قويتاي بار قويتا يسوس كريستوس كم لا يقل مرحانينا مستقبلنا منفسنا تايزهم قلتي فيه زلوت قلتي في داقم زولد كبرنا أملاخهم أمرنا جن بروسس الجي نخلوت جزير الجي بحسب مواد إلا مالتي كبرنا أملاخهم يسوس قويتا سنزي قال أملاخ اتي سناين بحزب بدن ملو فقاد أملاخ انتاي مخانم انت ختمر مرسينو بمحداس حسابكم تلوتم بر نزع عالم ايتم سنوا كبرنا أملاخكم سلازي تي سناين بحزب بلد ملو فقاد أملاخ انتاي فقاد أملاخ هذه وقتنا تي سناين تي تصبو فقاد أملاخ كنستوعلو كنمرمرو اندحر قوينا انتاي لنا أمرنا بقال أملاخ كحدث الله خبرنا أملاخهم زي تحدث أمره نفقد أملاخ فلت أيكلي يسوس قويتاي زحدث نأمره ملك زابيري زتر الله زابيري أكايدانا دما بتسقى أملاخ بمعنى من قبرة سعر والحنتين جنا زابير كوانا انتاي دلي فقاد دلي كبرنا أملاخهم يسوس قويتاي فقاد كنا كاود سب يدلي يسوس قويتاي كبرنا أملاخهم هاللويا آمين كبرنا أملاخهم سلازي أمره وصاني ننابرانا نأكايدانا نحسب إجزابير نفلات نفقاد إجزابير نفلات نقال أملاخ نمستوعى بأمر رئيس جبر يسوس قويتاي هاوية باولوس مدحنا بتسكى مخانو أقدموا تزاريب له كاب حالة كساب عصرت حال زلو بأمنا بتسكى يخم زدحانكم بقبري كونه إيلو مهيرلو أبسك انتاي بلا انبأرسي بلا انبأرسي خبر كله حدا نقر عمله مراتي جي اتي داقم استورد منفسنا بزعبو زي كونه بزعبا مرحنا زي كونه أكايدانا هيوتنا كما يكن كيدان لنا فقال إجزابير أعب صبح حدشي فقال إجزابير هذه هيوتنا انتاي نقل فلتسي استحدث أمره في اللونا له أمرنا كحدث عنه خبرنا أملاخهم سلازي أمره وصان نجري نايلوت وصان نجري منفسنا أجمعهم البويتا مستقبلنا زابير أو خلو يداقم زولدنا منفسنا زحدث أمرنا قلت لو تقل أكايدانا نابرنا قلت كابي كاب أمرنا درقس يسوس كريستوس بويتا يخبرنا أملاخهم أمره انتاي زتقالل حريرنا فقال يتقالل سمعت يتقالل فلتت يتقالل مالتي فلتتنا أبي زخزن أبا أمرنا كلنا هم فلتو سلازي اتي مسرتا لوتي ناي هيوت أكايدانا دما أمري أبا أمرو زملت نجر إنا أبتكبر نكايدو مالتي زخون نجر حساب مسمعنا نتحساب نتزفلتنا يو
ኢና አክሽን ወሰዱ ነትዝፈለጥናዮ ኢና ናባይታ ነምጾ ማለት እዩ ስለዚህ እዩ ቃል አምላኽ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም እዚኣ ኣይትምሰልዋ ዝብለና ማለት ይኽብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ምክንያቱ ዳግም ምስተወለድና መንፈስና ዳግም ምስተወልደ ንፍቃድ አምላኽ ማለት እዩ ከተግብር ይዝደሊ ፍቃድ አምላኽ ስንታይ ኢሉ ፍቃድ አምላኽ ክፍልጥ ይዝደሊ ክብርና አምላኽ ይኹን ምክንያቱ እንታይ ብለና ኤፌሶን 2 ኣብ 1-4 ቀደም ከም ንብረት ዝዓለም ንመላለስ ነርና ናይ ስጋን ሓሳባት ድሌት እናገበርና ብትምኒ ስጋና ንመላለስ ነርና ክብርና አምላኽ ይኹን أرجع أخذ بالها إفسون كلت يسوع كويتاي نسخاتهم كلام كم نبرت زعلم زيا كم تيم فسو حجي أبتم دك زي إزاز قبر زرنا على أسلطان أير تمالاسكم ببدلكم بابسهم موتان زنبركم نعهم يوان قبركم نحن كلاتنا فأتي ناي سجان ناي حساباتين دليت الناقبرنا قدم بتمني سجان مساتاتهم ننبر نبرنا كم توم كارو ببحرنا دق قطعة نبرنا جنا أتي بمحرتها بتاعم سخونة أملاخ ننتي إتا بقى ذكرنا عباي فوق يلو خبرنا أملاخ هجي قدم أبتحتي ناي سلمة هجزاز أينا نيرنا مالتي دزورنا حدا حيلي الله مالتي نابويدا على المساناسي دزورنا هذا حيل الله مالتي أبتحت تسلماتنا نيرنا مالتي حجي نابويدا مسمتنا أبتحت برهان نازلنا أبتحت إجزاء بهري نازلنا خبرنا أملاخ يخو سلازي حجي حديث عمل كناني نايتسلمات حساب عمل كناني سيطان عمل كناني زمل كنا بجكا إجزاء بهركاد ولا حل يلون عين هولوني نبلو ولا حانت نجر يلا كبرنا أملاخ يخو يسوع قويتاي هاللويا أمرنا كابلت نجارات حسابات يقبل وين كم منفس أملاخ كم منفس قدوس زخنا حساب ويدما كاب سجاو حساب كان شيطان حسابي مالتي كاب بخلت حسابات زمنتي إذا استناقل مالتي أمره انتاي سبعو مامي خلي غيري مامي خوتي غيري قد نايب عاد زبلو نجر يقولوا مما يتراي تحساب زمتسي كاب شيطان دي تحساب زمت خاب سجادي تحساب زمت خاب زابير دي مما يقول أمره قد الله خبرنا أملاخ يخو يسوع قويتاي سلازي نزي قال أملاخ بمحداس حسابكم تلوت أمبر نزع عالم زياء أيتم سلوان زبل مالتي كبرنا أملاخ يخو سلازي أبزا قديمنا تزاربنا يو أمره نفقاتنا نسمعيتنا نفتتنا زقوات أزير سلازي غني تزمت حساب ما بروسس يرو سلازي وصو أبتاقبار سلازي وقلو مالتيو إجزاء بهير نفقاتنا زي كونسي أمرنا تراي قدم كحدثوز ذلك أمرنا مستحدثة أمرنا دما نفقاتنا تاي قبرو يغوزو يسوع قويتاي سلازي قال أملاخ بأمرهم تحدثون بر نزع عالم زياء أيتم سلواز نخبرنا أملاخ يخو يسوع قويتاي هاللويا كبرنا أملاخ يخو كبتك زابير أملاخ نفقاتنا ناي فقات أملاخ يبز فدرنا نفقاتنا زخبرنا سيطان دما فقاتنا ولا حانت خقبر أيكني فقاتنا ولا حانت خقبر أيكني سلطان يبلو قلت يقبر حسابات يفنوها حسابات يفنوها نعم رخات خقبرو نتو السالة جيجا والسالة نغتو السلقل حسابات يسدل خبرنا أملاخ يوصل لذيك على أملاخ بأمرنا نحدث زدلنا مالتي أكايدنا هيوتنا نابرانا ما أنت كل بأمرنا سننقاط أزرو حساب زابيا كنا خبر مغرب زابيا كنا خبر تغينا زتسر أمره خلونا خلال لو مسك زابيا زصام حساب خلونا خلال لو كبرنا أملاخ يخو
ንእግዚአብሔር የኽብር እዚ ኢልናሲ ክንሓስብ ክንክእል ኣለና ስለዚህ ምሕዳስ ሓሳብና ክንልወጥ ነዚ እዩ ዘድልየና ክብርና ኣምላኽ ይኹን ሃሌሉያ ኤፌሶን 5:17 ምእንቲ እዚ እቲ ፍቓድ ጎይታ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ዓያሱ ኣይትኹኑ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ፍቓድ ጎይታ እንታይ እዩ ፍቓድ ኣምላኽ እንታይ እዩ ፍቓድ ኣምላኽ ንኽንፈልጥ ከነስተውዕል ኣለና ኣብቲ መጀመርታ እንታይ እዩ ሰናይ ባህ ዘብልን ፍቓድ ኣምላኽ እንታይ ምዃኑ ምእንቲ ክትምርምሩ ሲሉ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ ኢሉ ምእንቲ ክትምርምሩ ኣብዚ ድማ እንታይ ይብላ ኣሎ ምእንቲ እዚ እቲ ፍቓድ ጎይታ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ዓያሱ ኣይትኹኑ ክብርን ኣምላኽ ይኹን ምምርማር የድልየና ምስትውዓል የድልየና ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ እቲ ዝዓበየ እንታይ እዩ ፍቓድ እግዚኣብሔር ምፍላጥ እዩ ፍቓድ እግዚኣብሔር ሰብ ክፈጥሮ ከሎ ከም መልክዑን ከም ምስሉን ገይሩ ፈጢርዎ ክብርና ኣምላኽ ይኹን ንእግዚኣብሔር ኣምላኽ ከነምልኽ ንእግዚኣብሔር ኣምላኽ ክንሰግድ ንእግዚኣብሔር ኣምላኽ ከነምልኽ ፍቓድ እግዚኣብሔር ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ፍቓድ እግዚኣብሔር ሮሜ 8:29 ዝሕርኢናዮ ፍቓድ እግዚኣብሔር ንምስሊ ክርስቶስ ምምሳል እዩ ኣካይዳና ናብራና ህይወትና ልክዕ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተመላለሶ ከምኡ ክንመላለስ እንድሕር ኮይና ብምሕዳስ ሓሳብና ክንልወጥ ኣለና ባህሪ ክርስቶስ ተማቐልቲ ኣምላኻዊ ባህሪ ኮንኩም ይኹን ኢልና ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እቲ ባህሪ ኣምላኽ ኣብ ህይወትና ክግለጽ እንድሕር ኮይኑ ብምሕዳስ ሓሳብና ክንልወጥ ግድን ወሳኒ ክብርና ኣምላኽ ይኹን ከም ደቂ ብርሃን ብብርሃን ክንመላለስ ይግባአና ምክንያቱ ደቂ ብርሃን ኢና ሕጂ ደቂ ጸልማት ኣይኮንና ስለዚ ደቂ ብርሃን ስለዝኾንና ብቅድስና ክንመላለስ እግዚአብሔር ደሊ አሜን ከምቲ እግዚአብሔር ቅዱስ ዝኾነ ንሕና ድማ ቅዱሳት ክንከውን ኣለና ክብርና ኣምላኽ ይኹን አሜን ብበዓልና ዝርከብ ቅድስና ኣይኮነን ብሓይሊ እግዚአብሔር ብሓይሊ መንፈስ ቅዱስ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ብብርሃን ክንመላለስ ግብሪ ጸልማት ከነፍርስ ኢየሱስ ክርስቶስ ፈቃድ ተነይሩ ኣነ ንስኹም ድማ ፈቃድ ዘይንኾነሉ ምክንያት የለን ኢየሱስ ክርስቶስ መሓሪ ተነይሩ ኣነ ንስኹም ድማ ንሓድሕድና ይቕረ ዘይንበሃለሉ ምንም ምክንያት የለን ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ባህሪ ክርስቶስ ክንለብስ ተኾይና ኣብ ህይወትና ማለት እዩ ብምሕዳስ ሓሳብና ምልዋጥ የድልየና ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ እንታይ ክንርኢና ሕጂ ስለዚ ኣእምሮና ከይሕደስ እንታይ እዩ ትሽግር ዝኸውን ሰለስተ ነገራት ኣለዉ ጸላእቲ ክብርና ኣምላኽ ይኹን ሰለስተ ነገራት ኣለዉ ጸላእቲ ማለት ሓደ ሰይጣን ብዓብዪ እዩ ካልኣይ ሲስተም ናይ ዓለም እዩ ሳልሳይ ኣረጊት ሰብ እዚኦም ሰለስቲኦም እንታይ እዮም ጸላእቲ እዮም ንሓደ ኣማኒ ንሓደ ክርስቲያን ዳግም ዝተወልደ ጸላእትና እዮም ማለት ካልኣይ ቆሮንጦስ 11:3 ግናኸ ከምቲ ተመን ብግርሑን ህዋን ዘስሓታ ከምኡ እውን ሓሳብኩም ካብቲ ናይ ክርስቶስ ዝኸውን ገርህነት ንጽህና ምናልባሽ ከይጠፍእ እፈርህ ኣለኹ ኢሉ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብ ዘፍጥረት ዝምለስ ዘሎ ሐዋርያ ጳውሎስ ከምቲ ተመን ንህዋን ብግርሑ ዘስሓታ እንታይ ኢሉ ኣስሒትዋ ዘፍጥረት 3 ኢልና እንድሕር ከይድና ርኢናያ ማለት እዩ ካብቲ እግዚአብሔር ንሰብ ክፈጥሮ ከሎ ኩሉና ከም ንፈልጦ ማለት እዩ ከም ልኾን ጽቡቕ ገይሩ ይፈጢርዎ ኩሉ ነገር ዝተበለ ገይሩ ይፈጢርዎ ማለት እዩ ሰይጣን ግን ብውዲቱ እንታይ ገይሩ ንኣዳምን ሔዋንን ከስሕቶም ከሎ ኣብ ዘፍጥረት 3 ንርኢ ማለት እዩ ውድቀት ናይ ወዲ ሰብ ኣብ ዘፍጥረት 3 ኢና ንርኢ ማለት እዩ ካብኣ ሃብታ ፍረ ምስ ትበልዕ ዝልክዕ ከም ኣምላኽ ክትኮን ይኽእል ኣምላኽ ክትኮን ይኽእል ጽቡቕን ክፉኡን ክትፈልጡ ኢኹም ኢሉ ሓባቢሉ ንህዋን ከስሕታ ከሎ ብኡ ድማ ሓጢኣት ናብ ዓለም ክኣቱ ከሎ ኢና ንርኢ ማለት እዩ
ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ታይብሎ ግና ከምቲ ተመንብሩን ይዋን ተሰሓታ ከምኡ ሓሳብኩም ካብቲ ናይ ክርስቶስ ዝኸውን ግንነትን ንጽህና ምናልባሽ ከይጠፍእ እፈርህ ኣለኹ። ሰይጣን ቃል ኣምላኽ እንታይ ይብሎ ሓሳብ እዩ ንሓሶት ግን ኣቦ ንሓሶት ዝጀመሮ ሰይጣን እዩ። ሕጂ ኩሉ ግዜ ንኣእምሮና ሓሳብና ሰይጣን ካብ ሰይጣን ተኾይኑ ሓሶት እዩ። ካብ ሰይጣን ተኾይኑ ንናይ እግዚኣብሔር ሓሳብ ንምብልሻው ነቲ እግዚኣብሔር ብክርስቶስ ኢየሱስ ገይሩ እቲ መንነትና ዝሃበና ሓድሽ ሰብ ንዕኡ ንኸይንፈልጥ ንዕኡ ከይነስተውዕል ናይ እግዚኣብሔር ሓቂ መዓንታ ንምርምር ከይነስተውዕል ሰይጣን ኩሉ ግዜ ሓሳባት የቕርብ ማለት እዩ። ሓሶት ይዘርእ ማለት እዩ። ስለዚ ነዚ ሐዋርያ ጳውሎስ ሰይጣን ከይበለጸናስ ውዲቱ ኣይንስሕቶን ኢና። ውዲት ዲያብሎስ እንታይ ምስሓቅ፣ ውዲት ዲያብሎስ እንታይ ምሕሳብ፣ ውዲት ዲያብሎስ እንታይ ምትላል። ንይሁዳ እኮ ይሁዳ ሲ ጎደና ኢየሱስ ክርስቶስ በትሕዞ ከሎስ ኣቐዲሙ ሲ ሓሳብ ኣንበረ እዩ ዝብለና። ምፅኢ ኢሉ ይሁዳ ጎደና ኢየሱስ ክርስቶስ ኣይተሓዞ ሓሳብ ናይ ዲያብሎስ ምስ ተቐበለ ምስ ተሰናገዶ ምቹው ግዜ ግን ይደሊ ነይሩ ከትሕዞ ማለት እዩ። ኣይመመዮም እቲ ኣብ ኣእምሮ ዝመፅእ ሓሳብ ኣይመመዮም ተቐቢልዎ። ስለዚ ኩሉ ግዜ ኣብ ሓሳብና ዝመፅእ ንኩሉ ነስተናግዶሞ ኣይኮነን። ፍቓድ እግዚኣብሔር ድዩ ሓሳብ እግዚኣብሔር ድዩ ንእግዚኣብሔር የኽብር ድዩ ኢልና ክንመንዮ ቃል ኣምላኽ ይነግረና። ስለዚ ድማ ነዚ ብምሕዳስ ሓሳብና ምልዋጥ ዘድልየና። ክብሪ ኣምላኽ ይኹን። ኣረጊት ሰብና ካልኣይ ኣረጊት ሰብና ኣረጊት ሰብ ድማ ናይ ሰይጣን ቀንዲ መሳርሒ ቀንዲ መታኾሲ እዩ። ሰይጣን ብኣረጊት ሰብና በቲ ኣረጊት መንነት ብኡ ገይሩ እዩ ሓሳብ ዝኸተልና ማለት እዩ። ዘይተለወጠ ባህሪ ዘይተለወጠ ሓሳብ ማለት ብኣረጊት ባህሪ ገይሩ ማለት እዩ። ነዚ ቃል ኣምላኽ ነቲ ቀደም ተመላለስኩምሉ ብትንቢት ስሕተት ዝጠፍእ ኣረጊት ሰብ ቀንጥጡ ይብሉ። ኣሜን። ክብሪ ኣምላኽ ይኹን። ስለዚ እቲ ኣረጊት ሰብ እንታይ ክንገብሮ ኣለና? ክንስቕሎ ኣለና፣ ክነጥፍኦ ኣለና። ሓድሽ ሰብ እንዳወፀ ኣረጊት ሰብ ድማ እንታይ ክንገብሮ ኣለና? ክንቀትሎ። ምክንያቱ እንተደይ ሰቒልናዮ እንተደይ ቀቲልናዮ እቲ ናይ ቀደም ባህሪና እንተደይ ኣቢልናዮ ውፅኢቱ ንሰይጣን እንታይ ምግባር ማለት እዩ? ዕድል መሃቢ ማለት እዩ። ኢየሱስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን። ካልኣይ ሲስተም ናይ ዓለም እዩ። እቲ ፍቕሪ ዓለም ዘለዎ ሲ እንታይ እዩ? ምስ ኣምላኽ ፅሊ። ስለዚ ናይ ሲስተም ዓለም እንድሕር ንመሓደር ኣለና ኮይና ማለት ሲ ንመሓደር ኣለና ክንብል ከለና ንምርዓው ፍቓድ እግዚኣብሔር ሰናይ ምግባር ፍቓድ እግዚኣብሔር ንዑ ይኮነ ዝብለሉ ገዛ እዛ ዓለም ይብሎ ብሰይጣን ዝውርወር ንእግዚኣብሔር ዘይኽብር ነገራት ሲስተም ናይ ዓለም ግን ንዕኡ እንታይ ክንገብር የብልና ክንግዛእ የብልና። ምክንያቱ ንዓለም ምፍታውስ እንታይ ምስ እግዚኣብሔር ፅሊ እዩ ማለት እዩ። ኢየሱስ ጎይታ እዩ። ኤፌሶን 4:23 በቲ ናይ ኣእምሮኹም መንፈስ ክትሕደሱ እሞ እቲ ብናይ ሓቅን ጽድቅን ቅድስናን ብመልክዕ ኣምላኽ ዝተፈጥረ ሓድሽ ሰብ ልበሱ። ክብርና ኣምላኽ ይኹን። ኢየሱስ ጎይታ ብኣእምሮኹም ክትሕደሱ ይብለና ኣሎ። ኢየሱስ ጎይታ ሃሌሉያ። ስለዚ ኣእምሮና ክትሕደስ ማለት እዩ በቲ ብመንፈስ ኣእምሮኹም ክትሕደሱ። ክብርና ኣምላኽ ይኹን። እቲ ሓድሽ ሰብ እንታይ ብመልክዕን ብሓቅን ብጽድቅን ዝተፈጥረ ሓድሽ ሰብ ልበሱ። እቲ መንነትና ብክርስቶስ ዝረኸብናዮ እዚ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ።
نتحدث كنلبسه እግዚአብሔር ይደል ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ጌታ ሃሌሉያ ቃል አምላክ ታይለና ናግና ሐሳብ ክርስቶስ አለና ክብርና አምላክ ይሁን نحن حسب كريستوس علنا يسوع قويتاي داكم استولد كريستيان حسب كريستوس الله هاللويا حسب كريستوس انتاي تينا رئيس خاناي ميزا حسب وجنا يسوع كريستوس نفقد ابو كتكبر نابز مدرمت يخبرنا املاك يكون يسوع قويتاي تاي مثالين 10000 قلتن كابتن فتما زحسي رئيسو دجاز يبلغ سيلو خبرنا أملاك كابتن الختمة زقاطات نقصي تاي رئيسو دجاز السيبة خبرنا أملاك لازم رئيسنا نايم جزء بتعامي كبير رئيسنا خنجز إجزاء يستدل بمنفس قدس حيل جريكاي يسوع قويتاي هاللويا خبرنا أملاك لازم سيطان حساوي كل جزء خاب سيطان زمن سنجرات حاسوتي نختال لنا نختفعلنا ناب حما نجر نخوزنا تراينا حاسابنا سيطان نمنس نايكزابير قال جن متحف قدوس لعل شوعات الشح زغول مبصعات بروميس እግዚአብሔር زاتولنا الله خبرنا املاك ስለዚህ ተሐሳብና حجታ ይخمل ዘሎ እቲ ናይ እግዚአብሔር حساب ማለት እቲ ናይ እግዚአብሔር ፕሮሚስ ዛሃበና ይخمل ዘሎ خبرنا املاك أي حد كان إيش كتو أي قبل كان ما እግዚአብሔር الله كنا أملاك أي حد كان كتو إيش شايب لكان سلز إذا خلنا سلاسل لنا እግዚአብሔር كم زي حد كنا እግዚአብሔር كم زي تنتنا እግዚአብሔር كم زي ساكرنا خبرنا أملاك يفهم بمدحانو زي تراتر سبالنا هذه يبلنا خبرنا أملاك يفهم سلازي بمدحانا حقوس لنا خبرنا أملاك يفهم يسوع قويتا تسفانا እግዚአብሔር نعوخنا سلاسلو እግዚአብሔር ይዝለል خبرنا أملاك يفهم أنا سأحسبلكم حساب سيلو حساب دحانن تسفان يو آمين ففتسمت خبرون سيلو حساب دحانن تسفان እግዚአብሔር أملاك سمي بارك ስለዚህ حساب እግዚአብሔር أبيوتنا سناي كبرنا أملاك يفهم نزينا خنا السلاسل لنا مالتي نزينا እግዚአብሔር قال إنا خنا السلاسل سقبنا خبرنا أملاك يفهم يسوع قويتاي بسجا قان مالادس كنا سناسيو كم سجا جنا أي مواجهة خبرنا أملاك أتوارو بنا أكرم أملاك نمفرس صور الدسيتاي برتعي خبرنا أملاك هاللويا مسوف فلتت أملاك زتصارر كله النافرسنا مس فلتت أملاك زتصارر كله أمره زلوا النافرسنا هاللويا كله أمره من إزاز كريستوس نماره هاللونا كبرنا أملاك سلازي تي أتصور بنا برتعي ندعت ردينا يوم أتصور بنا برتعي نمفرس صلوا الجسد نزو كل ما على تحجي تسألات خلنا لهم تسأحنا سيطان يهون ناي سيستم العالم يهون عارك السب يهون مالتي نعوبك الصوم استخلوا سندوا حسابك أبز أمره زمن تاس نمفرسي برتعي كبرنا أملاك هاللويا آمين يسوع قويتاي آمين هاللويا آمين كل مئزاز لكريستوس نمارخو أمنا أمرنا كله نمئزاز كريستوس كزمارخ اتي محدث أمره كنسال كبرنا أملاك آمين بحيل منفس قدوس يخازخو آمين بناء እግዚአብሔር ቃል ይخازخو بحيلنا بقدرتنا كأيكونن جنا ناتنا زدلن تاي እግዚአብሔር فعلنا ما بقى እግዚአብሔር نومتن أمره يقدس أمره يحدث ويجنا يسوع كريستوسي نسوم حواريات مسكوتهم مالتي نتيز بولهم كل نجارسي أيستوى عنهم أمرهم كفيتنا أمرهم كفيتنا زخفت أمرهم مستوى على زخفت زسلمة نجار زخفت እግዚአብሔር يسوع قويتا هاللويا نيليا سي እግዚአብሔር سي نابتي باولوس زبلوز نبرسي كتدر دبا خفتنا كبرنا أملاك
ጳውሎስ ሰብኮሎስ ብዙሓት አንስቴ ነይረናው ግን እግዚአብሔር ሊዲያ ግን ናብ ጳውሎስ ተኪራ ስለተጠመት ዝነበረት እግዚአብሔር ድማ ልባ ከፊተና ኢየሱስ ጎይታ አሜን ነቲ ናይ እግዚአብሔር ሐሳብ ነቲ ናይ እግዚአብሔር ነገር ከነስተውዕሎ እግዚአብሔር ልብና ይክፈቶ ክብርና አምላክ ይኹን ኢየሱስ ጎይታ ሃሌሉያ በአር አእምሮና እዚ ካብኮነ ናይ በዓሉ ነገር ካብዚ ይብሉ بخلت ነገር ከዚ ክሳእ ካብኮነ ሐሳብ ሰይጣንን ሐሳብ እግዚአብሔርን ዘስተናግድ ካብኮነ ንአእምሮና ዲሲፕሊን ተትሕዞ ቃል አምላኽ ክብርን አምላኽ ይኹን ቃል አምላኽ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ ዝበልዕ ነፍስን መንፈስን ክሳዕ ዝፈልጥ ሰንጥም ጌና ኣብ ምዕላም ኩሉ ዝፈልጥ ጌና እቲ ሓሳብሲ ኣብ ተግባር ኣብ ኣክሽን ከይኮነ ከሎ እቲ ሓሳብ መፂኡ ናብ ተግባር ከይገበርካ ይኾንካ ኣእምሮ ምስ ሓሰበ ዳይሬክት ናበይ ትሰዶ ናብ ተግባር ናብቲ ውሳኔ ዝኸይድ ናብ ውሳን ጌና ኣብ ሕልና ከሎ ይፈርድ ቃል ሰማይን ምድርን ብቃል አምላኽ ፀኒዑ ቃል አምላኽ ሰማይን ምድርን አጽኒዑ ዝሓዘ እዩ ኩና አምላኽ ስለዚ አእምሮና ምሕዳስ ብቃል አምላኽ ክብርና አምላኽ ይኹን ዮሐንስ 17:17 በቲ ሓቂ ቀድሶም ቃልካ ሓቂ ሰማይን ምድርን ብቃል አምላኽ ፀኒዑ وما خبرنا عمنا بتحكي كدسون قالك حكي بتي حكي كدسون قالك حكي قالك زابير حكي نزيو فيليبي 4:8 تي كن حسبو زلنا زنغرنا مالتي فيليبي 4:8 بسترفس احواتي حق زبله حق قال املاخي رسنت زلو زبله قونق زبله نصح زبله تفتاو زبله صبق ورا زلو زبله ገለ ደግነት እንትኾነ ገለ ንዶ እንትኾነ ብኡ ሕሰብ ስለዚ ሪቆም ሕዋቴ እቲ ክንሓስቦ ዘለና እዚ ነገር እንድሕር ኮይኑ ኣእምሮና ድማ ብናይ እግዚአብሔር ቃል ይመራሕ ኣሎ ማለት እዩ ስለዚ ጽቡቕ ነገር ተሓስብ ተኾንካ እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር መልካም حقي تحسب الدحر كونكا እግዚአብሔር حقي ባህር እግዚአብሔር አብዮትና ይበጻል ማለት ርዝነት ዘለዎ ቆንቅ ዘበለ ንጹህ ዘበለ ተፈታው ዘበለ ጽቡቅ ወሬ ዘለዎ ዘበለ ክብርና አምላኽ ይኹን እዝን ሐስብ ናይ እግዚአብሔር ቃል ይነግረና ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታይ እቲ ካብ ኩሉ አእምሮ ዝበልጥ ሰላም አምላኽ እዩ ንልብኹምን ሐሳብኩምን بكريستوس يسوع كحلوه كبرنا أملاخ يكون كاب كل زبدت سلام أملاخ نقبنا حسابنا بكريستوس يسوع كحلوه كبرنا أملاخ سلازي محدث بقال أملاخ محدث أمره بحساب زخون نجرا يكون أب صبح فقط كا أب صبح رأسها ناجز أخا نقال أملاخ الناجز أنا زخيل بروسيس خبرنا أملاخ يسوع ويتاي قال أمرنا محدث بالصلوات كبرنا أملاخ بقال أملاخ بالصلوات كم تقولنا يسوع كريستوس فقاد كامبر فقاد أيهون سبني فقاد إكزابير كل فلت أنت خوينا فقاد إكزابير كن جزء لنا فقاد إكزابير تاكل كونا لنا كن إزاز لنا رأسنا فقاد إكزابير كن جزء لنا كبرنا أملاخ يكون نفقادنا خلنا جزء ندخل كوينا دما بحسابنا خلنا نلوت اللون نخبرنا أملاخ يكون حسابنا زلوتو دما قال أملاخ يخبرنا أملاخ يكون رأسنا نجزابير بزجزانا بزجزانا يوم متن رأسنا نجزابير بوزوفنا متن نجزابير دما نأمرنا تايجبرو يحدثه بتصدق الملالس بقدسنا الملالس حاتيات هاي جز أنام عبد أتتصجامبر
أبدأ تقدم أيقوني ترجع أبدأ ترجع يخون تقبل كبرنا الله كم تبرح عنا بترجع زغنة نبرانا دما بترجع كبرنا الله يخون جن إكزابيه أمرنا كحدثي إكزابيه منفس كلش كي تخلق كذا بهيوتنا منفس كلش كي تخلق كذا حساو كفتم تغينو أبز تحدثي أمره إيو خبرنا أملاخ يسوس بيتاي هاللويا نصلينا